ٹھیک ہے، چکی نہیں۔ مال چکݨا پس تو سادہ۔ او۔ اللہ دا واسطہ اے پاݨی ݙیو، اللہ دے رسول دا واسطہ اے پاݨی ݙیو، ساݙے ٻچے مردے پن۔ اے او آواز ہئی جیڑھی فیس بک دے اتے چلݨ آلی ہک ویڈیو دے وچ میں سݨی اے۔ اے آواز سݨݨ دے بعد میکوں ایویں لڳدا ہا جیویں میݙا سکون ختم تھی ڳئے۔ اٹھدیں، ٻہندیں، سمدیں، جاڳدیں ہکا آواز سݨائی ݙیندی اے، اللہ دا واسطہ اے، اللہ دے رسول دا واسطہ اے، پاݨی ݙیو، ساݙے ٻچے مردے۔ اے آواز روہی دے وچ رہݨ آلے ہر انسان دی اے۔ اے آواز روہی دے وچ رہݨ آلے ہر جانور دی اے۔ انسان وی مردا پئے، انسان دے ٻچے وی مردے پئن۔ جانور وی مردا پئے، جانوریں دے ٻچے وی مردے پئن۔ لیکن انہیں دی آواز سݨݨ آلا کوئی کائنی۔ اگر ٹی وی چینل چلاؤ تاں اتھاں صرف سیاست ہے۔ کہیں کہیں کوں کیا آکھیے، کیڑھا سیاستدان کیویں آہدا پئے، عامر لیاقت دے رشتے دا کیا بݨیے، عامر لیاقت کیا کریندا پئے، عامر لیاقت دی گھر آلی کیا کریندی پئی ہے۔ ایہا آواز ہے جیڑھی میڈیا تے ہر ٹائم سݨائی ݙیندی ہے۔ سیاستدان اپݨی کرسی دے چکر اچ ہن۔ ہر شخص کوں اپݨی کرسی چاہیدی ہے، ہر سیاستدان دے اپݨے مفادات ہن۔ انہیں کوں پرواہ کوئنی کہ روہی دے وچ کیا تھیندا پئے، روہی دے وچ پاݨی ہے یا کوئنی۔ روہی دے وچ رہݨ آلے لوگ کیا کریندے پن؟ روہی دے وچ رہݨ آلے جانور کیا کھاندے پن؟ روہی دے وچ رہݨ آلے جانور کیا پیندے پن؟ روہی دا خطہ عظیم تہذیب دا مرکز ہے۔ اے خطہ انسانی ضروریات کوں پورا کریندا رہ ڳئے۔ ایں خطے لوگیں کوں کھیر ݙتے، ایں خطے شاعریں کوں شاعری ݙتی ہے، لیکن ہݨ اے بدنصیب خطہ محرومی دا شکار ہے۔ اتھوں دے لوگ، اتھوں دے جانور پاݨی دی وجہ کنیں مردے پن۔ خشک سالی ایندا مقدر بݨ ڳئی ہے۔ روہی دے وچ پاݨی دے واسطے پھڑک پھڑک مرݨ آلے جانور تے انسان قیامت آلے ݙینہہ سیاستدانیں دا گریبان ضرور پکڑیسن۔